ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي قاضي احمد مان خبر ڏيندا هلون ته قاضي احمد باء پاس رئيس بهادر خان مري جي اوطاق ڀرسان ٻن موٽر سائيڪل سوارن جو پاڻ ۾ ٽڪر ٿي پيو آهي جنهن جي نتيجي ۾ دوڙ لڳ ڳوٺ لونگ خان گورچاڻي واسي 50 سالا اميد علي ولد محمد علي گورچاڻي موقعي تي فوت ٿي ويو آهي جڏهن ته فوتي سان گڏ رولر هيلٿ سينٽر قاضي احمد ۾ مفت اکين ۾ چيڪ اپ ڪرائڻ لاء ايندڙ مسامات مريم زار صالح گورچاڻي سميت غلط سائيڊ کان ايندڙ موٽر سائيڪل سوار ڳوٺ وريام جي کوهي واسي رحمت الله ولد حاجي غلام محمد مهر ۽ مختيار ولد عبدالهادي مهر زخمي موقعي تي سماجي اڳواڻ رئيس بهادر خان مري فوتي ۽ زخمين کي رولر هيلٿ سينٽر قاضي احمد پهچائي جتي زخمين جو علاج جاري آهي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.